بسم اللہ الرحمن الرحیم۔ بندات پہ اللہ ءِ نام ءَ کہ آ سک باز مہربان ءُ زبریں رحم کنوکے۔ والتین والزیتون۔ سوگند انت انجیر ءِ ءُ زیتون ءِ۔ وطور سینین۔ ءُ طور سینا ءِ، اے ہما کوہ انت کہ اودا اللہ ءَ گوں موسی علیہ السلام ءَ ہبر کت۔ وهذا البلد الأمين۔ ءُ اے دلجمیں شہر ءِ، مراد مکہ انت کہ اللہ ءِ پیغمبر ءَ آئی ءِ تہا چہ جنگ کنگ ءَ منع کت۔ لقد خلقنا الإنسان في أحسن تقويم۔ کہ بے شک ما جوڑ کتگ انسان ما باز جوانیں شکل ءُ صورتے ءَ، بزاں اللہ ءَ انسان چہ ہر چیز ءَ ڈولدارتر کتگ ءُ ہما عقل ءُ فہم اللہ ءَ داتگ کہ ہچ مہلوک ءَ گون نہ انت ءُ اللہ ءَ اشرف المخلوقات جوڑ کتگ۔ انسان وتی قدر ءُ شان ءَ وت نہ زانت۔ اگاں آ فرمانبردار بہ بیت، گڑا اللہ پاک ءِ گورا آئی ءِ بلاہیں شانے بیت۔ ثم رددناه أسفل سافلين۔ رندا ما آئی ءَ واتر دئیں چہ جہلیناں جہلتر۔ بزاں وہدے کہ آ نافرمان بیت ءُ روت، گڑا پہک نہ بیت۔ چہ جانوراں ہم گنداتر بیت۔ ہدہد ءِ مرگ ءِ عقل ءُ فہم ایشی ءَ قبول نہ کنت کہ مہلوک وتی پیمیں مہلوکے ءَ سجدہ بہ کنت، بلے انسان ءِ عقل کہ بروت گڑا آ ہزارہاں مہلوک ءِ دیما جہل بیت ءُ آیاں سجدہ کنت۔ چہ ہمدا انسان وتا وتی در ءُ جاہ ءَ گار کنت ءُ وتا دوزہ ءِ چیری طبقہ دور دیائینیت۔ إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون۔ ابید انت کہ ہما ایمانش آورتہ ءُ نیکیں کارش کتہ، نوں پہ آیاں ہست مز نہ کٹوکیں۔ فما يكذبك بعد بالدين۔ نوں کجام چیز ترا پرمائیت کہ تو دروگ بند بکنے انصاف ءِ روچا؟ بزاں چوشیں حقیقت ہچ نیست، پمیشا حقیقت ءِ نیمگا بیا ءُ اللہ پاک ءِ فرمانبردار بو۔ أليس الله بأحكم الحاكمين۔ آیا اللہ نہ انت درائیں فیصلہ کنوکاں برزیں فیصلہ کنوک؟ گڑا چہ آئی ءَ بترس کہ چہ آئی ءِ گرفت ءُ عذاب ءَ کس وتا رستگار کت نہ کن، بزاں رکینت بچینت کت نہ کن۔